خليفي صاحب جا ڪجهه بيت ٿا پڙهون. خليفي صاحب جو پورب منجهان هڪڙو بيت آهي. نبي بخش خان لغاري، خليفو قاسم. قاسم ان جو ماسات هو ۽ سٺا دوست هئا، دوست هئا ائين ڄڻ ته هو ڄڻ ان جو محبوب هو ان جو ۽ تخلص ئي جيڪو آهي سو ان جو رکي ڇڏي قاسم. چي لوچي جان نه لهن، تان سک نه ساميئڙن کي. لوچي جان نه لهن، تان سک نه ساميئڙن کي، جت ڀڳائون ڏينهن کي اتي، ات نه رات رهن. جت ڀڳائون ڏينهن کي، ات نه رات رهن. چي آيل آديسن مڙهي، اڏڻ مينهڻ. چي مڙهينو موڪل، ڪال ڪندا ويا ڪاپڙي. لطيف سائين خليفي صاحب کان اڳي آهي سو ڏيڍ سال اڳي جو، پر هي ڄڻ ته ان جو سفر ساڳو آهي ۽ خليفي ڏاڍو خوبصورتي سان لطيف سائين کي فالو ڪيو آهي. ان پنهنجا جيڪي هن رنگ به هن ڀريا آهن اهي به ڏاڍا خوبصورت آهن. خليفي جا مختلف جيڪي زندگي جا جيڪي زندگي ڏانهن هنن جا رويا ۽ زندگي جا جيڪي مختلف جيڪي هنن جا عڪس آهن ۽ ان مان مزو وٺون. چي ڳوڙهن ڀريو ڳاٽ، هي به پورب. چي ڳوڙهن ڀريو ڳاٽ، پڇان مڙهه مهيسيء. چي قاسم ڪانوٽين لئه، ويٺي گهڙيان گهاٽ. خليفو قاسم. چي قاسم ڪانوٽين لئه، ويٺي گهڙيان گهاٽ. چي جوڳي ويئڙا جاٽ، ٿو اندر آٺي ان لئه. چي جوڳي هليا ويا جاٽ تي. هو پنهنجي سفر هليا ويا، هاڻي الائي جڏهن موٽن خبر ڪونهي ڪا. سسي منجهه هڪڙو خليفي صاحب جو بيت آهي. چي صبر شڪر ميٺ مون مورائين نه وڻي. پوء ان جا ويرا آهن، ڪڏهن صبر انهن کي وڻي ٿو، صبر ڪن ٿا ۽ ڪڏهن ڪڏهن وري صبر انهن کي نٿو وڻي. چي صبر شڪر ميٺ مون مورائين نه وڻي. چي بکي جھڄي جندڙو ڍايل کني پيٽ. چي جان هوندس ڀونء هيٺ جان قاسم ٻيڙي ڪيچين. چي يا ته هاڻي جيڪو آهي سو هليا وينداسين جيڪو آهي سو مري وينداسين هاڻي ڀونء ڀيڙا وڃي ٿينداسين يا ته جيڪو آهي سو وڃي ڪيچن سان ملنداسين هاڻي وچ ۾ ڪا به شيء ڪونهي. چي صبر شڪر واٽڙي آيل آڇ مٽون. چي امان هاڻي اهو بس هاڻي اسان کي مهرباني ڪري ڏاڙهي تي هٿ نه ڏي ڀاڪر نه پاء اسان کي نه رهاء. چي صبر شڪر واٽڙي آيل آڇ مٽون چي وچان وٿ وصال جي ماء نه گهرجي مون. چي وچان وٿ وصال جي ماء نه گهرجي مون چي ڪان چئين ڪان تان ڀيڙي ڀون جان تان ڀيڙي سڄڻ. ڪات يا ته. ڪيڏو خوبصورت شاعري آهي. لطيف جي ٻولي کي ڏاڍو جيڪو آهي سو خليفي فالو ڪيو آهي ۽ چئي ٿو جي سسي ۾ مهند م مرڻ هوء پوء م جيان پرينء ري. واه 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 خليفو صاحب چئي ٿو مهند م مرڻ هوء پوء م جيان پرينء ري. چي پرينء کان سواء پوء جيئڻ ڪهڙو؟ چي سبب گهران سوء، جيئن هلڻ هيڪاندو ٿئي. چي هاڻي اهڙو ويٺا سبب ڳوليون، هون برابر ڏينهڙا. ڏسو نه ڪيئن هي ماڻهو هڪ ٻئي منجهان نڪرن ٿا، ڪيئن هڪ ٻئي کي فالو ڪن ٿا هڪ ٻئي کي. هن چيو اڱڻ تازي ٻهر ڪنڍيون، پکا پت سونهن، سرهي سيج، پاسي پرين. پوء مر پيا مينهن وسن، اسان ۽ پرين هون برابر ڏينهڙا. ۽ خليفو صاحب جيڪا اڄ جي جيڪا صورتحال هي سڄي دنيا جيڪا ائين ڄڻ ته ڪوئي تپي جيڪا سو ٽامڻي ٿي وئي آهي. هي اڀ جيڪو آهي سو آگ پيو اجهائي، اڄ ته جيڪو آهي سو ٿڌو لڳو ويچارو ٿي پيو. هي سج به ويچارو ويچارو ٿي ويو هليو. چون ٿا جي سج جيڪو آهي سو اهو ايندو ۽ گرمي وڌندي ته پوء جيڪو آهي سو هي ختم اسين چئون ٿا ڀلا مينهن وسي پون ته مهري منهن ڏيکاريو ته پوء جيڪو آهي سو هي ختم ٿي وڃن بيماريون بيماريون پر آئون سمجهان ٿو ته هي اسان کي هڪڙو جهٽڪو آهي قرآن ۾ اهڙا الاهي جيڪو آهي سو خدا مثال ڏنا آهن ته ڪيئن جيڪو آهي سو هڪڙو ماڻهو آهي اهو ڪيئن جيڪو آهي سو هي لاهه ٿو ڪڍي، پوء جيڪو آهي سو ڪيئن آبادي ٿو ڪري، ڪيئن جيڪو آهي سو باغ ٿي ٿو وڃي، پوء اوچتو اوچتو جيڪو آهي سو پوء اهو ماڻهو جيڪو آهي سو تونگر ٿي ٿو وڃي، وري هٺ وڏائي ۾ اچي ٿو وڃي، پوء چوي ٿو هي سڀ ڪجهه مون ڪيو آهي. پوء وري اوچتو ئي اوچتو وري خدا چوي ٿو ته ائين اوچتو ڪو جهڪ جهولا اچي لڳن ٿا ۽ اچي جيڪو آهي سو مينهن ۽ ڳڙا ٿا پون، خبر ئي ڪانه ٿي پوي ته ڪک به ڪونه ٿو رهي. ان کان پوء وري گهوڙا گهوڙا هي گهوڙا گهوڙا اڙي ڀئي هي جڏهن ڪلهه تو وٽ هي سڀ ڪجهه هو تڏهن ته تو جيڪو آهي سو الله کي سائين کي ياد به ڪونه ٿي ڪيو. تڏهن ته تو اهو ناتو به ڪونه ٿي پڙهيو، حمد به ڪونه ٿي پڙهيو، هاڻي تڪليف ۾ اچي وئي. الله کي ياد ڪرڻو آهي ته هر حال ۾ ياد ڪر. سک ۾ به ان کي ياد ڪريو، ان کي ڏک ۾ به ياد. خدا کي ياد ڪبو جو مطلب آهي ته ان جي قانون کي سمجهبو، ان جي قانون تي هلبو ته هي ڏک ته رهندا ئي ڪونه، هي سڀ شيون ختم ٿي وينديون هليون. ماڻهو ۾ اها سگهه پيدا ٿي ويندي هلي، ماڻهو بيمار ئي نه ٿيندو ماڻهو. چي اڀ تتو ڀونء ٽامڻي. اڀ تتو ڀونء ٽامڻي، ڏيل گدازو ڏينهن. چي سڄو ڏينهن جيڪو آهي اهو جيڪو آهي عذاب ۾، تڪليف ۾، ڊپ ۾ چئي گذريو. چئي قاسم قدم پنهنجا، تيز اپاڙي تيئن. هي قاسم ٿو چوي ته سسئي جيڪا آهي ته جيئن ئي جيئن جيئن تپي ڏينهن، تيئن تيئن تاڻي پنڌ ۾، جيئن جيئن ڀڄي رات، تيئن تيئن تاڻي پنڌ ۾. اهو خليفو ٿو چوي ته اڀ تتو، معنيٰ آسمان تپي ويو آهي. ڀونء ٽامڻي ۽ تان جي ڌرتي ٽامڻي ٿي وئي هلي. چر جي مٿان جيڪا توهان ٽامڻي جو ڪو توهان ڪو ٽوپڙو رکو ۽ ان تي ڪا شيء رکو ته ان جو ڪهڙو حشر پاڻي به في الحال اڏامي ويندو هلي. خليفو ٿو چوي ته اڀ تتو ڀونء ٽامڻي، ڏيل گدازو ڏينهن، چي قاسم قدم پنهنجا تيز اپاڙي، اپاڙي معنيٰ اڇلي ائين بس. چي قاسم قدم پنهنجا تيز اپاڙي تيئن چي پهتي پنهونء سين. چي پهتي پنهونء سين سمن پوري سسئي. چي اهو پوري جيڪا ڊائي جيڪا رکيل هئي جيڪو سمن جيڪو واعدو جيڪو ان جو پوري واعدي تي پڄي وئي هلي ان جي ڪري جو ان ڊني ڪانه. چي پهرين پهر پنهونء جا گازر پڇي گس. چي پهرين پهر پنهونء جا، گازر پڇي گس، چين ٻپهرن ٻروچ جا، ڏونگر ڏنا ڏس. چي ٽئين پهر پرينء جي، ووڙي رسي رس. ڏسو نه ڪيئن سڄي هڪڙي فلم آهي، هڪڙي فلم ٺاهي آهي هنن ماڻهن. خليفو ٿو چوي ته پهرين پهر پرينء جا، گازر پڇي گس. چي ٻپهرن ٻروچ جا، ڏونگر ڏنا ڏس، چي ٽئين پهر پرينء جي. ووڙي رسي ووڙي رسي رس وس، چي چکيائين چؤڏول ۾. چي چکيائين چؤڏول ۾، چوٿين پهر چس. چي قاسم لٿا ڪس، ڦوڙائي فراق جا. چي جيڪي ڦوڙائي فراق جا جيڪي ڪس جيڪي هئا، جيڪي چڙهي ويا هئا، اهي سڀ لهي ويا. جيئن سي روجهه رمن، تيئن رڻ ۾ رمي سسئي. جي بر ۾ براهمڻ سان روڏ رهاڻيون ڪن. اهي روڏا به جيڪي آهن، جيڪي اٺ جيڪي آهن، اهي به مائي سان رهاڻيون پيا ڪن. لطيف سائين چيو نه ٿرن ۾ ڇاجا ٿي ڪري منڍ مروئن سين. اهو مروئن سان محفلون ويٺي ڪري، مروئن سان ڪچهريون ويٺي ڪري. خليفو صاحب چيو ته بر ۾ براهمڻ سان روڏ رهاڻيون ڪن چي صدقو ساٿيئڙن ماهه آڇيائين ان کي. چي انهن کي جيڪو آهي سو ان ماهه آڇيو آهي پنهنجو پنهنجو گوشت پنهنجو آڇيو آهي. چي پڳ جهيڻا چي پڳ جهيڻا پنڌ ڏور اڳ نه سونهين سسئي. چي سسئي جيڪا سا اڳ سونهين ڪانه هئي. چي پڳ جهيڻا پنڌ ڏور اڳ نه سونهين سسئي، چئين چٻون، چيتا، چمڙا، جبل منجهه جنبور، چي روز اوناڙن، چي روز اوناڙن رڻ ۾ لنبي پڇ لنگور، چي ساڻي ٿيڙس سور ثابت ملي سڄڻي. سسئي ويچاري ته ڪونه ثابت ملي. پر روحاني طور تي جيڪو آهي سو ان کي ڪلهه به ملي اڄ به روحاني طور تي جيڪو آهي سو سسي جو روح توهان سان گڏ آهي ۽ سسي جو اڃا به جيڪو آهي سو هڪڙو اهڙو بيت خليفي جو پڙهون ۽ انهي ۾ ڄڻ ته هو پنهنجو پاڻ تي حد لاڳو ٿي ڪري. ڇو ته هي جيڪي به لطيف جا جيڪي عاشق آهن جيڪي ڪي ٻڏي ويا هليا، ڪي رلي ويا هليا، ڪي سڙي ويا هليا، انهن سڀني جا سبب آهن. ڇو ته هي جيڪو قانون آهي، جيڪو سائنس جو به قانون آهي، نيچر جو به قانون آهي، ڪاز اينڊ افيڪٽ، جيسيتائين ڪو ڪارڻ ناهي، جيستائين ڪو سبب ناهي، تيستائين ڪا به شيء ڪانه ٿيندي. ڪا شيء ڄمي ٿي، ڪا شيء ٺهي ٿي، ڪا شيء ڊهي ٿي، ڪا شيء ٽٽي ٿي، ڇو ٿي ٽٽي؟ اسان ڪڏهن ان جو پوتا ميل ڪو هي سماج ٽٽي ويو هليو. هي سڀ اسين جيڪڏهن ڏچي ۾ اچي وياسين، سڀ اسين پريشان ٿي وياسين، ڪڏهن ته سوچيو ڪونهي ڪو. خليفو صاحب چوي ٿو ته هوند نه ڇڏيم هيڪڙو، پير پراهون پل. چي پيم ڪان پنهون جي، ڪرهه لڏيندي ڪل. ڏاڍي خوبصورت ٻولي جيڪو آهي شيخ اياز چيو ته جيڪڏهن لطيف نه هجي ها ته لطيف جيڪو آهي سو خليفو هجي ها. ته مون چيو ته جيڪڏهن لطيف نه هجي ها ته خليفو ئي نه هجي ها. ڇو ته ڀت تي جيڪو آهي سو چٽ ٿيندو آهي. چي هوند نه ڇڏيم هيڪڙو، پير پرانهون پل. چي پيم ڪان پنهونء جي، ڪرهه لڏيندي ڪل. چي آرياڻي اجهل ويا لتاڙي لڪيو. چي آرياڻي جيڪا اڻ جهل هئا، اهو ڪنهن جي ٻڌئون ڪانه، ويا مٽي ٿي. چي جي ٿئي جي ٿئي ياد نه ڪيائون، ته ڪيهو ڏک ڏيرن تي. چي سوچيس پير ڊگها ڪري، اساري آئون. چي منهنجي منهنجو ڏوهه هو، آئون ڪرونڊڙا پير ڪري جيڪڏهن سمهان ها. چي نوڪرياڻيون سمهنديون آهن، ڇو ته نوڪرياڻي ڪڏهن به سڌا پير ڪري نه سمهندي. ڇو ته ان کي ڪيڏي مهل به هڪل ٿيندي، هڪل سان ان کي سجاڳ ٿيڻو آهي، ان کي جواب ڏيڻو آهي. جيڪڏهن هو ڊگها پير ڪري سمهي رهي ته معنيٰ پوء اهڙي ڳالهه في الحال گذاري وئي آهي. پوء سسي به اها ئي ڳالهه ٿي ڪري، جي ٿئي ياد نه ڪيائون ته ڪيهو ڏک ڏيرن تي. چي سٽيس پير ڊگها ڪري، چي اساري آئون. چي ته آئون ڀلجي ويس هلي، مون سار ڪانه لڌي. چي ويهاڻي واهون ڏيان ڏونگر وٽ ۾. هاڻ رات وهانوي وئي آهي. هاڻ ڏونگر جي وٽ ۾ پئي ٿي جيڪا سو پڙا ڏيان، اتي پئي ٿي جيڪا سو پنهون جا پير ڳوليان. ۽ خليفي کي وري به پڙهنداسين ۽ واري واري سان انهن سڀني کي جيڪا سو پڙهندا اينداسين.